بھائی کو نیاز اتنے بھر سن دے دیو التماس دعا برے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی اللہ محمد و آل محمد اللہم کن لولی کل حجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ و علی آبائی طاہرین فی حاضر ساعت و فی کل ساعت من ساعت الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإن حتى تسكنه الزكاة وتمتعه فيها طويلا برحمتك يا رحمين كريم الله عزت آل محمد واسطه ذكر پاک اپنی برگاہ قبول فرما آمین سارے اپنے مالک بانیان فرش ادا چاچے ریاض حسین اور مومنین دی سعی و محنت قبول فرما لکھاں کروڑاں دی ہکا دعائے پردے والے وارث دا جل ظہور فرما مولا دی قدم بوسی دے قابل بنا کریم اللہ ساری دعائیں کو شرف قبولیت عطا فرما رب صلی اللہ محمد و آل محمد وجل فرج قائم آل محمد جتنا تھوڑے ذہن چ مولا دا مقام بلند ہے اتنی عقیدت نال صلوات پڑھو نعرہ تکبیر اتنی بڑی تعداد ہے چہتاران مظلوم کربلا ہی بے خالق اکبر دا نام بواز بلند چو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری آخری حلالی تک نام علی دی بلند گونجو ہے ہاتھ بلند کر کے کل ایمان نعرہ حیدری یا علی علیہ السلام حسینیت تھوڑا جہاں زور لاؤ حسینیت زندہ باد یزیدیت مردہ باد آل محمد دے ہر دور دے ہر دشمن دلانت برزمت سیدہ بلندر صلوات ایک فرمان مولا دا پڑھ دا اس کے بعد تھوڑا جہاں ذکر مسائل تیرے میرے پنجویں امام کو کسے بندے پوچھا مولا جڑا بندہ چاہندے جو اللہ دی مقررہ کیتی زندگی تو زیادہ دیر زندہ رہنا اس نو عمل کیڑا کرنا چاہیے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ مولا زندگی دراز فرماوے انتہائی واجب الاحترام جناب وسیم العباس بلوچ صاحب دی انشاءاللہ پہنچنا لین تے تھوڑا جہاں تھوڑا دھیان ہے مولا جڑا بندہ چاہندا ہے جو اس دی مقررہ کیتی زندگی تو زیادہ دیر اس دنیا تے زندہ رہواں مولا اس نو عمل امام دا فرمان کھڑا پڑدا عمل کیڑا کرنا چاہیدا ہے کائنات دیا مسکراہٹاں باقر العلوم دے چہرے دا چاچا جی طواف کیتا تے مولا فرمایا میرا پیغام آون والی نسلاں تک پہنچیندا رہے جڑا بندہ چاہندا ہے جو اس دی مقررہ کیتی زندگی تو زیادہ دیر اس دنیا تے زندہ رہواں یا او ساری زیارات تے چلا ونجے یا او سارے ذکر چلا ونجے بی بی آدھی جدہ شام بنے میرے لکھ بھیجے حالات عشق دے سارے اللہ مان اللہ مان ایک جملے دا حکم ہے چاچے جی وہاں دا وہ پورا کر کے ممبر آئی سارے حوالے بسم اللہ سوی ازادہ توجہ نیاز مولا مولا صاحب شروع کر دیتے علی دی دھی اقبال بیرا بچی آدھی جدہ شام بنے میرے لکھ بھیجے حالات عشق بسم اللہ کر نوکر نوکر بسم اللہ الحمد بڑی گروہانیت کے مجلس جی بسم اللہ کرام بسم اللہ کرام نو کرام بسم اللہ کرام مولا گواہ ہے کوئی وقت دی پابندی نہیں لیکن لا کرام دا احساس سے میری سہن دی کنیز ہے اقبال بھی راجہ دنا شریح ہے حلیر نالی دی شادی تھی عاشق بھئی ٹورن لگی تے آلیا سہن بیٹھی آلیا شام میں نہیں پہی آدھی ہاں بی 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 رو رو کے بیٹھی آدھی جلہ شام بجے میں دو لکھ بھیجے حالات عشق دے سارے علی دی بھی آدھی اکڑ دی بازار چرش ہوندہ اکڑا بند ہوندے نبازہ مرحبا مرحبا بسم اللہ علیکی نوکرہ نوکرہ بسم اللہ کرہ ساجی نوکرہ نوکرہ بسم اللہ کرہ کیڑے دین باز جی چاچا بشیر ہزار دفعہ کہاں کیڑے دین بازار اچھ رش ہوندہ ہے کڑاں بند ہوندے ان بازار ہے ایڈی سونی سی ازادہ ہے کی تیوے تری جی ستر سنے بھرا دنا حسینے
پارے دار دا نا عباس ہے تے بھین دا نا آلی ہے شرین دو لے کے رو رو کے بیٹھیا دیئے در ساتھ تو فاصلہ ناب گئے حیو میرا اللہ ہے کتنا پادت مرحبا مرحبا بھلا ہوئے در ساتھ تو فاصلہ ناب گئے ہے کتنا پاد دربارے آلی حسین آدھیے کی میں شامی استقبال کریں جب لگ دل پر دادا بسم اللہ ویرم نوکرہ ہیک گل دو وین بسم اللہ ویرم دعا فر جوانی نصیب ہوئی ہر بندہ جو روندہ پیا کیوں کنجوسی کرا اچھا بات آدھا جی کیڑے دین بازار چاچا نوکرہ بسم اللہ کرا مولا گوائے بہن لمبا مضمون سارے حصے چھوڑ کے ماتمی ازادارو شرین سامنے آ بیٹھی شام منجن لگی بی بی اکھیے شام پہ ویندی ہاں اے انج علی دی دی ہک گٹھڑی دیتی چچا بشیر لفظ سنے تے ہائے ضرور نکل سی اے انج گٹھڑی سامنے آئی شرین دی نگاہ بھیا دی بی بی کیڑی شاہ ہے بی بی ادی میری امانت ہے وطن والے امانت دا نام ہے شرین مٹی تے بہ کے ادی بی بی ہک گل دا جواب دے تھوڑے وطن دا نام ہے مدینہ بی بی میرے وطن دا نام ہے شام امانت تو بولی وی دی جے واپس گرنی ہوے تو سوں کوئی شام آوڑا ہے بسم اللہ کرا مولا گواہ ہے میں تا چھڑیندہ کڑا لفظ تو ساں کوئی شام آمڑا ہے او سامٹی آلیو آلیا سینہ دیئے میں کلی ناساں لالا یو لفظ سنے اس لفظ تے میرے حصے دی مجلس ہو سی میں اکبر دی جان گھن کے آساں ساجی جڑ جان دا نام ہے نا شرین اکے الحمدللہ اکبر دی جان تے میرے گھر کتنا انتظام کر رہا او آخری ازادار جرا مسجد جی بیٹھے لفظ سنے کتنا انتظام کر رہا آلی حسین رو کے آدھیے انتظار کریں انتظام نہ کریں آدھیے کیوں رو کے آدھیے او براتے مرد تھوڑے ہو سے مستور آنے روز اللہ بابا بندہ میرے جائیں لفظ سے عشق گرا ہے نہیں کی تھی مرحبا مرحبا جی بسم اللہ کرا بچڑا نے زندگی ہو گئے بابا حوصلے نال بابا بسم اللہ کرا زندگی دراز ہوے بسم اللہ کرا مرد تھوڑے پردادار زیادہ کہیں قیدیاں مرحبا سید زیادہ دعا کرے کہیں قیدی دا تماشا نہ دیکھے ماتمی ازادارو ختم میری نوکری شرین ٹر گئی سدھی بازار ہی چاہی اقبال بھرا جرے لفظاں واسطے میں محنت کیتی سدھی بھائی مختار انجم سدھی شرین بازار ہی چاہی لوگاں دا سید زیادہ رش ڈٹھس شوہر کو آدھیے کاغذ قلم دوات دے ویرون کاغذ قلم دوات ہتھے آئے شرین مدینے دا موہ کیتا ہے شرین رون دی بچی رو رو کے آدھیے تلے حکم کو من کے لکھ دی پیاں شام دی کل تفصیل ہے بی بی آدھیے اے جہ نہیں لے شریفہ دے ہن شام دے لوگ عزیر اللہ اگلی ستر شیعہ کی میں برداشت کرے سی اچھا وین کر کے آدھیے بی بی میں تیری منت کرنی ہے شام نامے کیوں آدھیے ہیک موڑ تے لگ دن کئی گھنٹے اجرہ کو میں نے سیدہ بسم اللہ کرن سیدہ دربار اتھو کچھ میلے بھلا ہوئے دربار دے ویندیاں ہو ویندہ پوشاک دا رنگ سرچا پہلا وین تیرے حوالے کرا ممبر عزت علی بیراوان دے حوالے شرین انتظار کیتا اس تو مختصر بھی عشق میں نہیں کر سنگدا شرین وس پئیے جان لٹی گئی بلا ہوئے ویرون بسم اللہ کرا ذکر نصیب ہوئے بسم اللہ بابا کرا شرین وس پئی تے برات لٹی گئی میں ہی میں پڑھ درانا وطن آلے پتر دی جان جائی ماما پرانے زیور لہا دیتے نمے زیور پاکے اکبر دے پالن والی ماں اکبر دی جان گھن کے بھائی جا اوتھا کھڑی ہے جتھا ترائے دفعہ سورے جو بردا ڈٹھا سی اللہ ماں بھلا ہو یا مسند ندیم یہ زدا رو ترائے دفعہ سورے جو لاندا ڈٹھا سی مرحبا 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 ہک لفظ سنو شام شرین دا دستور ہے بس دھو وین شروع کہیں شادی تے سڈے تاں پہنچی کہیں نہیں سڈا تاں پہنچی عورتاں پوچھے نا اتنے وڈے گھر نال تیرا تعلق کے بغیر دعوت دے کیوں آئی ہیں اپنی چادر گالج پا کے آکھیا شام دی عورتاں تساں سڈو میں آساں
تسان سدو میں آسا میں منت کرنی آمیں پتر پر نوانا آوائے جدا میں دے گھر اکبر دی جان جاوے ضرور آوائے نال اکبر دی آمان نال اکبر دی آمان ماتمی ازادار اور ربی الاول دا چاند نکیٹ ہجری شرین مکان دی چھت تے آ بیٹھی ایک عورت دا گزر آیا اسا کہ شرین ایڈا سونا گھر کیوں سجائی آدھی تک نہیں پتا میں دے وطن آلے ہو تھواریاں ڈھیر ساریاں دعائیں میں دی زاکری چھ امام حسین دا چھوٹا جی زاکرہ ہاتھ بدی کھڑا اسے لفظ دی قدر کریں عاشق برا لفظ دیکھیں شرین دو دیکھ کے آدھی گھر کیوں سجائی وہاں کہ تک نہیں پتا میرے پیر دے پتر دی جان جامنی ہے عورت آدھی جان کتھو آمنی ہے آدھی مدینہ چو آمنی ہے عورت دیوار نال ٹکر مار کے آدھی ہے بازار اچھ جن کہہ دیا ہے نوی مدینہ چو ہے اللہ باریس دوری ستر میرے کو کوئی نہیں جن کہہ دیا ہے جن ہنگا لوگ تماشا مرحبا مرحبا مجلس بھی اکر بلا ہے بھائی محمد علی بسم اللہ گرہ ہو کر جی بسم اللہ ملنگ بابا حسنے ملنگ حسنے بسم اللہ گرام بازار اچھ جڑے قیدی ہیں اوہی مدینہ چھو بس ختم ہی تھائیں وین شروع ترائے دیاں دے بعد رکا ہے سجاد پیدا لاوے بی بی آدھی ہے سجاد میں ٹر دیاں شرین دورت دیکھ کے آدھی ہے آ مکان دی چھاتے بانے ہیں آدھی ہے میں قیدیاں دا تماشا آدھی ہے تماشا نہ دیکھیں انہوں کو پشسوں براد کڑے رہا نال پلیاں دی ہائیو میرا اللہ ماتمی ازادارا میں ذکر دی قسم ہے شرین اتھا بیٹھی جن عورتان یہ جھولیاں کھول رہے ہیں میں بسم اللہ کرائی دو علید دیدہ پہلا قدم بازار چاہیے دن سجاد پھوٹی کو آگ پیدل آوے بھائی جن پیدل دنا میں رات ود پیئے سیادہ دے اما او آدن پیدل آوے بی بی آدھیے ٹورنا میں ہے رات تو رو دے بی بی آدھیے میں پیدل ٹورسا میرے لب سنے دعا کرے میں پیدل ٹورسا میرے چند مطالبین کیڑے چند بشیر دکھیاں سترہ علی سینہ دیئے میرا پہلا مطالبہ ہی چادر دے میں میرا دوچا مطالبہ ہی نہ کواک رش ہٹا میں میرا تریچا مطالبہ ہی نہ کواک بطیاں بجھا میں میں وطی پردہ دارا جدہ تریہ مطالبہ ننہ منے تے سجاد روندہ ہویا بھائی جی واپس والے اسے لے آلیا سین رو کے آدھیے سجاد ہون میرا مطالبہ ہی نہ شامیا نال نہیں ہون میرا مطالبہ ہے تیرے بابے نال وانج بابے کواک ہو قرآن پڑھے سید آدھا نوکر ہاں بس دعا گرنی ہے بسم اللہ کر آدھے بابا بھین پیادی قرآن پڑھ ایو لفظیں اچھ رکھ پہلا وین شروع امام حسین قرآن شروع کیتا شرین انتظار شروع کیتا علی دیدھی سفر بزار شروع کیتا شام دیا کمینی عورتا ہیک بین الگل کیتی ہے میں کو معافی دیوائے پہلا وین بڑا دکھ ہیک بین دو دیکھ کے آدھین پتھر مارا میں بسم اللہ کرا دیا قرآن پڑھ ویر بھیڑا بزار آگئی آنی ہے بی بی آدھیا لوگ تیڑا قرآن سن سے میڑا پردہ بچ ویسیا اور گنجڑا لے اور شبیر قرآن شروع کی تائے اٹھا سان گئی ہے جرے مکان دی چھت شرین بیٹھ گئی ہے شرین آدھیا میں ڈٹھائے دھڑ کوئی نا کلا سارا پڑھ دا قرآن مرحبا مرحبا بسم اللہ دعا کرے بسم اللہ کرا میں بسم اللہ کرا حوصلے نے سیدادہ بہے کے جتنا رومڑا ہے کلا سارا پڑھ دا قرآن ہے او میں دے وطن آلے او میں تیری رمز ہک وین کرے نا جلدی نال سانگی چہت پاتا ہے رو رو کے آدھی ایک گیڑ ہے جرم دے شرما کے نہ رونا چاہ رہا ہوں سے
حسن نال سیدنا حسن نال حسن نال اقبال بھرا دکھیا صدرا تے کئے ملک دہے سلطان پائے بھول گئے او مائیں اجڑی نو کروائے اپنی پہچان شری نادی جیویں تو بسم اللہ کر شرین جدا سوال کیتا ہے تڑپ ہے کربلا دا غریب سیدہ دا شرین سنیان شبیر ہم ہے تے گئی ہے موت اکبر دکھائے جیڑی بین چادر او بازاری چہے گئی ہے اجیڑے لیندی مائے ایندے موت گئے شبیر دے سارا لسان گزری ہے اللہ گواہ گنجڑا لے آلیا اٹھا کھڑی ہے جرے مکان دی چھت شرین بیٹھی آیا نال آلیا اور عطا دی شرین جے کو زمانہ پیا مرین دے تو ہی پتھر مار کمب دے آت نال شرین پتھر چایا لیا گڑیا تو متھا چایا یا رو رو کے آدیا ہر کوئی مارے ہر کوئی مارے تو نہ مارے جلدی نال مکان دی چھتو لتھی ہے آدھی ہے کہہ دن بی بی اللہ مان میرے نا جانا لالی کون ہے آدھی ہے میں تیرا شوہر دنا ہی جان دیا آدھی ہے بی بی اللہ دنا تیرا ساتھ تیرا وطن کیڑایا جدا وطن دنا میں آلی آدھی ہے میں جا وطن مدینہ ہے او گنجڑا لیو مدینہ دنا میں شرین افڑی چادر لہائی ہے آدھی ہے شام دی عورتا پتھار میں کمارا او اے مدینہ رانی اے مطالی آنگلے شرما کے نرو نہ کر غریبان دی غربات آخری وین اللہ مان بھائی کربلا بن گئی ہے آدھی ہے پتھر میں نمارو اے مدینہ رانی اے مطالی آنگلے دے وے گنجڑا لے آلی آدھی ہے شرین پتھر نہ رکا پہلے جلدی کر میری امان گھلا آدھی ہے کہہ دن بی بی اللہ دنا تے دسا تے دی کی امان آیا آلی آدھی ہے شرین میری آسولا چادرا لیا آدھی ہے ہوتا میں نو آلی آدھی تیا ہے نا را